اللہ ذل جلال والی کرام نے اپنی ذات کا جو تعارف کروایا ان الفاظ نال قرآن دی ابتدا ایتھوں ہو رہی ہے، نمازی نماز ادا کرتا ہے، فجر پڑھے، ظہر پڑھے، عصر پڑھے، مغرب پڑھے، عشاء پڑھے، تہجد پڑھے، اشراق پڑھے، جنازہ پڑھے، اللہ ذل جلال دے قرآن تو آغاز کرتا ہے اور زبان تو اعلان کرتا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین، رب دا مان ہے پالنہار، اور قرآن پاک دا اگر بغور مطالعہ کیتا جائے تو جگہ جگہ ان الفاظ نو اللہ ذل جلال ولی کرام نے استعمال فرمایا، قرآن دا آغاز ان الفاظ تو، قرآن دا اختتام ان الفاظ تے، اور درمیان دے اندر ایک دو جگہ نہیں، اللہ ذل جلال نے بارہا ان الفاظ دا انتخاب فرمایا اور اعلان فرمایا، ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کرے آجے، اپنی محبت و عقیدت دا اظہار فرمانا، اللہ ذل جلال فرما دے نے الحمدللہ رب العالمین، تہاڈی آواز اجے پارک چو باہر جیٹی روڈ تک نہیں جا رہی، پتا چلنا چاہیے کہ تسی اجے ماشاءاللہ جیوندے بھی ہوتے جیوندے بھی ہوتے، جیوندے تے ہے او پر جاگدے جاگدے کوئی نہیں، جیوندے بھی ہے ہوتے جاگ دے بھی اللہ دے فضل و رحمت دے نال، اس واسطے بڑی محبت دا اظہار فرمایا کرو، اللہ ذل جلال فرما دے نے الحمدللہ رب العالمین، اور میں کوشش کرنا میں آج تہانوں زیادہ اللہ دا قرآن ہی سنا جاواں، وہ پانچ سات دس بارہ پندرہ منٹ جہے نا میں تہانوں اللہ دا قرآن سناواں، شیخو پوریاں دا ذوق ہے ماشاء اللہ، حضرت مناظر اسلام قرآن دیا بہارا لگا دیا کر دے اور فرمایا کر دے، ایتا مینو حجا مار دیا نے پہیا، ایک آن دیئے مینو پڑھ، دوسری آن دیئے مینو پڑھ، میرے پیچھے الحمدللہ علماء کرام دی کثیر تعداد موجود ہے، اللہ دے فضل و رحمت دے نال میں اونا اور تہاڈے درمیان زیادہ حائل نہیں رہنا چاہندا، لیکن ذرا غور کرے آجے ذرا، اللہ ذل جلال ولی کرام دا قرآن ابتدا ہو رہی، یہ آغاز ہو رہا ہے، فرمایا الحمدللہ رب العالمین، ایتھے بھی لفظ رب دا استعمال، قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، ابتدائی ہو رہی ہے، فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ، ایتھے بھی لفظ رب، وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا سلام، آپ غارِ حرا دے اندر تشریف فرمانے، پیارے پیغمبر علیہ السلام کو جناب جبریل آئے نے، اللہ ذل جلال دا پہلا پیغام پہلی وحی لے کے آئے، فرمایا اقرا بسم ربک اللذی خلق، ایتھے بھی وہی الفاظ نے، اقرا بسم ربک اللذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم،
اور اگے لے چلاں. اللہ ذل جلال دے قران دا اختتام ہی ہو رہا میں شاہ کردا جاواں. قل اعوذ برب الفلق من شر ما خلق. قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار. رب رب ہو رہی شیخو پوری اور رب رب ہو رہی رب العالمین دی ذات کون ہے. رب دا مان ہے پالن ہار. میں قربان جاواں عالم ارواح دے اندر کائنات دے رب نے وعدے لینے اسی تسی وعدہ کر کے آئے ہاں. فرمایا میں تواڈے کھان دا انتظام کراں گا, میں تواڈے پین دا انتظام کراں گا, میں تواڈا روزی رسال جو ہے اواں. اور ایک گل تسی وی تے مینوں دسو نا الاستو ربکم. دسو ہاں مینوں اپنا رب من دیو کہ نہیں, میں تواڈا رب ہے اواں کہ نہیں. میں وعدہ کر کے آیا تسی وعدہ کر کے آئے ہو. چنگے مندے سارے وعدہ کر کے آئے نے بلا جی مالک تسی ہی ساڈے رب, تسی ہی ساڈے پالنہار. میرا ایمان تے میرا دعوی اللہ ذل جلال اپنا وعدہ پورا فرما رہے نے. اے وعدہ تے اسی بھی کر کے آئے ہاں. رب نے وعدہ فرمایا میں تہانوں رزق دیاں گا, میں تہانوں پالاں گا. رب العالمین رزق عطا فرما رہے نے, بڈیاں نوں دے رہے نے, جواناں نوں دے رہے نے, ہاں ہاں اے بچیاں نوں عطا فرما رہے نے. اجے ٹرن جوگا نہیں, رزق رب دے رہا ہے. اجے بہن جوگا نہیں, رزق رب دے رہا ہے. اجے رنن جوگا نہیں, رزق رب دے رہا ہے. اجے دنیا تے آیا ہی ہے, رزق رب عطا فرما رہا ہے. اور میں تے تینوں اور ایک بات سمجھانا چاہنا, اجے دنیا تے آیا ہی نہیں رحم مادر دے اندر, اور اس بند کمرے دے اندر بھی رزق پہنچان والا کون ہے؟ ہولی ہولی بولیا جے ذرا, کون ہے؟ تھوڑا جا ہور ہولی بولو, کون ہے؟ شیہو پوری بیک گیئر تے خیر نہ چلن لگ پیا نے. اللہ اللہ ہن سنبھالیا ہی نہیں جاندا. ہن دا باشو منہ زبان ہوئے تے بندہ جھوٹا ہو جا تے جمن دا فائدہ ہی کوئی نہ ہویا. منہ زبان ہونی چاہیے. یہ جی بڑا سیاح آدمی ہے, یہ بڑا دنا آدمی ہے, بڑا ہوشیار آدمی ہے, بڑا چالاک آدمی ہے. ادھر منہ کرد سو بندے نو مطمئن کر لیندا, ادھر منہ کرد ہزار بندے نو مطمئن کر لیندا. جھوٹا جھوٹ چتا لیا, جھوٹا جھوٹ چتا لیا, سارے نو مطمئن رکھ دا. عرشاں تو آواز آندی ہے اوے بہت اچھا ترا, اوے بہت اچھا لاکا تے ہوشیارا, گل سن لا. ایک ویلا آن والا الیوم نختم علی افواہم. ہوشیاریاں چل جان گیا تے شاید کوئی جھوٹھی موٹھی عزت بھی مل جائے گی. اللہ فرماندے نے الیوم نختم علی افواہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اِنہ زبان تے تالے لگا دینے نے, اِنہ زبان تے مورا لگا دیتیاں جانیاں نے. تیرے خلاف تیرے ہاتھ گواہ بن جان گے, تیرے خلاف تیرے پیر گواہ بن جان گے. دعا کریا کر
اللہ اسی بڑے ہی گناہگار تے بڑے خطا کار تے سیاکار ہاں مولا تینو رحیمی تے تیری کریمی دا واسطہ ہی قیامت دے دن ساری دنیا دے سامنے سانو رسوا نہ کرے تے ساری دنیا دے سامنے ذلیل نہ کرے میرے بھائیو میرے برادر غور کر دے جایا جے ویکھ اپنے مالک دیاں قدرتاں ویکھ اپنے مالک دیاں مہربانیاں تیرے جسم دا ایک ایک عضو جیڑا ایک گواہی دیندا پیا کہ رب ہے وے کسے نے نا سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ کو سوال کیتا حضرت رب نو پہچانیا جے فرمایا ہاں پہچانے ہے جی کیویں پہچانے ہے فرمایا ویسے تے قدم قدم تے پتہ لگدا پیا آسمان دستے نے رب ہے وے زمیناں دستیا نے رب ہے وے پہاڑ دستے نے رب ہے وے جمادات دستے نے رب ہے وے نباتات دستے نے رب ہے وے اور قدم قدم تے پتہ لگدا پیا رب ہے وے تے پیارے او تساں کیویں پہچانے فرمان دے نے عرفت ربی عرفت ربی بفسخ العزائم میں رب نو پہچانیا میں کوئی پروگرام بنانا وا ہو کچھ ہور جاندا ہے جڑا میرے ارادے توڑ کے اپنے ارادے پورے کر دے اینو رب کہندے نے کی کہندے نے جڑا میرے ارادے توڑ کے اپنے ارادے پورے کر لیندا اینو رب العالمین آکھیا جاندا ہے رب رب پہچانیے ذرا رب نو شیخو بریو پہچانن دی کوشش کر دیو چولاں دا کاروبار کرنا ہووے پہلا کو دو چار چھ مہینے کسے آڑتی نہ لگان دیو کپڑے دا کاروبار کرنا ہوئے کو دو چار مہینے کسے کلاتھ ہاؤس تے لگان دیو میرے بھائی اوے اینا چیزاں نو پہچان دیو سونیو کدی رب نو بھی پہچانیا کرو رب ہے وے واقعتا نہیں ہے وے اور پتا جے سمجھ کیویں آندا پہچان کیویں ہوندی ہے تسی ماشاءاللہ ذمہ دار لوگ ہو پنڈا دے رہن والے ہو ویندے ہو نا اج تو کچھ عرصہ پہلا ہن بھی پنڈا چ آوے ساڈیاں بیبیاں بھن مرغی دے تھلے پانچ سات دس آنڈے رکھ چھڑ دیا نے اے جی مرغی نے پاڑا مل لیا انڈے او دے نیچے رکھے تے اس انڈے دے اندر آٹومیٹک لئی ایک مشین چل پئی ہے بجلی ہوئے تے پاویں نہ ہوئے اے مشین رک دی بولو بجلی ہوئے تے پاویں نہ ہوئے اے مشین اپنا کام نہیں چھڑ دے آٹومیٹک لئی اس انڈے دے اندر مشین چلنا شروع ہو گئی ہے ویندیاں ویندیاں اس انڈے دے اندر ایک وجود پروش پان لگ پیا ہے ویندیاں ویندیاں اے دی جناب نکی جی سری بن گئی ہے نال نکی جی چونج لگ گئی ہے نکیاں نکیاں اکھاں لگ گئیاں نے وفی کو دن گزرتے نے اللہ سونے ایدے اندر وجود مکمل ہو گیا ہے ہن اندر والا باہر آنا چاہندا ربا مکان ہر پاسوں بند کھڑکی بھی کوئی نہیں روشن دان بھی کوئی نہیں اللہ باہر نکلا تے کیویں نکلا فرمایا نکی جی تھوڑی جو میں تیرے سر نہ لا دیتی ہے نکی جی تھوڑی جو میں تیرے سر نہ لا دیتی ہے ذرا اندروں سٹ مار خان اے محل ٹوٹ جائے گا اے انڈا ٹوٹیا تے چوں چوں کردا چوزا باہر نکل آیا ہے ہن اے اپنی ماں دے پیچھے پیچھے پھردا خوراک لبدا پھردا خوراک حاصل کردا پھردا ادھروں کتا آوندا ادھروں بلا آوندا ادھروں کوا آوندا اے دوڑ کے اپنے ماں دے پراں تھلے چھپ جاندا عرشاں والے ربا اجے تے اے سکول نہیں گیا اجے اینے پری نرسری نہیں پڑھی اجے اینے پریپ نہیں پڑھی ساڈے زمانے چ یا کچی
ਪੱਕੀ ਤੇ ਅੱਗੋਂ ਪਹਿਲੀ, ਹੁਣ ਪਹਿਲੀ ਤੱਕ ਪਹੁੰਚਦੇ ਆ 5 ਸਾਲ ਖੈਰ ਨਾਲ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ ਹੈ ਪ੍ਰਭੇ ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਕੀ ਸਾਨੂੰ ਤੇ ਹੁਣ ਉਹਦੇ ਨਾਮ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਅੱਲਾ ਜੇ ਨੇ ਪ੍ਰੈਪ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਨਰਸਰੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ, ਪਹਿਲੀ ਦੂਜੀ ਚੌਥੀ ਪੰਜਵੀਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਰੱਬਾ ਇਹਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਐ ਮੇਰਾ ਸੱਜਣ, ਇਹਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਾ ਐ ਮੇਰਾ ਦੁਸ਼ਮਣ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਦੇ ਲੋਗੋ, ਇਹ ਸਕੂਲ ਨਹੀਂ ਗਿਆ, ਹਕਾਲਜ ਨਹੀਂ ਗਿਆ, ਇਹਨੂੰ ਸੱਜਣ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਅਗਰ ਪਹਿਚਾਣ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਰੱਬ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਕਰਾਮ ਦੀ ਜ਼ਾਤ ਗਿਰਾਮੀ ਪਹਿਚਾਨੀਏ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ, ਉਹ ਪਾਲਣਹਾਰ ਜੂਏ ਤੇ ਜਿਹੜਾ ਪਾਲਣਹਾਰ ਫਿਰ ਹੱਕ ਬਣਦਾ ਏ, ਬੰਦਾ ਉਹਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਾਮਨ ਫੜੇ ਜਿਹੜਾ ਪਾਲਣਹਾਰ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਲੋੜ ਪਵੇ ਸਵਾਲ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕਰੇ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪਵੇ ਅਰਜ਼ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰੇ, ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪਵੇ ਤਰਲਾ ਤੇ ਮਿੰਨਤ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰੇ। ਇਹੋ ਹੀ ਸਾਨੂੰ ਪੈਗਾਮ ਅੰਬਿਆ ਨੇ ਦਿੱਤਾ, ਇਹੋ ਹੀ ਐਲਾਨ ਸਾਨੂੰ ਅੰਬਿਆ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੇ ਪਹੁੰਚਾਇਆ, ਇਹੋ ਹੀ ਦਾਵਤ ਸਾਡੇ ਤੱਕ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪਹੁੰਚਾ ਰਿਹਾ। ਆਓ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਇਆ ਜੇ ਉਸ ਮਾਲਿਕ ਹੈ ਜੋ ਪਾਲਣ ਹਾਰ, ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਆ ਜਾ ਤੇ ਪੁਕਾਰਨਾ ਕਿਨੂੰ, ਬੋਲੋ ਕਿਨੂੰ, ਮੁਸ਼ਕਲ ਆ ਜਾ ਤੇ ਪੁਕਾਰਨਾ ਇੱਕੋ ਹੀ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੂੰ, ਦੁੱਖ ਆ ਜਾ ਤੇ ਉਹਨੂੰ ਪੁਕਾਰਨਾ, ਮੁਸੀਬਤ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਜਾ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰਨਾ ਹੈ। ਔਰ ਇਹ ਹੀ ਤੇ ਮਸਲਕ ਆਲੇ ਹਦੀਸ ਹੈ, ਇਹੋ ਹੀ ਦਾਵਤ ਆਲੇ ਹਦੀਸ ਹੈ ਲੋਕੋ, ਇਹੋ ਹੀ ਪੈਗਾਮ ਆਲੇ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਤੇਰੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਔਖੇ ਵੇਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਦੁੱਖਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਕੋਈ ਮੌਲਵੀ ਕੰਮ ਆਉਂਦਾ, ਨਾ ਬਜ਼ੁਰਗ ਕੰਮ ਆਉਂਦਾ, ਨਾ ਖਤੀਬ ਕੰਮ ਆਉਂਦਾ, ਨਾ ਕੋਈ ਵਲੀ ਕੰਮ ਆਉਂਦਾ। ਮੈਨੂੰ ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਆਸਮਾਨ ਦੇ ਨੀਲੇ ਛੱਤ ਤਲੇ ਔਰ ਜ਼ਮੀਨ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਵੀ ਅੱਲਾ ਤੇ ਹਾਜਤ ਰਵਾ ਵੀ ਅੱਲਾ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ, ਮਸਲਕ ਹੈ ਹੱਕ ਆਲੇ ਹਦੀਸ, ਸ਼ਾਨੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ, ਸ਼ਾਨੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ, ਕਾਲੇ ਹਨੀਫ ਸਾਹਿਬ ਰੱਬਾਨੀ, ਉਹੀ ਜ਼ਾਤ ਜਦੋਂ ਲੋੜ ਪੈ ਦਰਵਾਜ਼ਾ ਉਹਦਾ ਖਟਖਟਾਉਣਾ, ਜਦੋਂ ਜ਼ਰੂਰਤ ਪੇਸ਼ ਆਏ ਬੂਆ ਉਹਦਾ ਹਿਲਾਉਣਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ, ਵੱਲ ਅੰਬਿਆ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ ਤਰੀਕਾ, ਮਹਬੂਬੇ ਖੁਦਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ। ਔਰ ਜਦੋਂ ਬੰਦਾ ਉਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਆ ਕੇ ਖਟਖਟਾਉਂਦਾ, ਰੱਬ ਖਾਲੀ ਮੋੜ ਦੇ, ਮੇਰਾ ਰੱਬ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜੇ ਮੋੜਦਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਆਓ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰੇ ਆ ਜੇ ਆ ਗਈ ਇੱਕ ਅੱਲਾ ਵਾਲੀ ਉਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਹਿਲਾਉਣ ਵਾਸਤੇ, ਉਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਉਣ ਵਾਸਤੇ। ਰਾਤ ਦਾ ਸਨਾਟਾ, ਰਾਤ ਦਾ ਅੰਧੇਰਾ, ਹੁਜਰਾ ਮਾਂ ਐਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਦਾ ਹੈ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ, ਆ ਗਈ ਇੱਕ ਅੱਲਾ ਵਾਲੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲੋਂ ਮਸਲਾ ਦਰਿਆਫ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਈਏ। ਮਾਂ ਜੀ ਐਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਛੋਟਾ ਜਿਹਾ ਹੁਜਰਾ ਮੇਰਾ, ਕੋਲ ਹੀ ਮੁਸਤਫਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ, ਉਹ ਬੜੀ ਰਾਜ਼ੋ ਨਿਆਜ਼ ਦੇ ਨਾਲ ਅਹਿਸਤਾ ਅਹਿਸਤਾ ਆਪਣਾ ਮਸਲਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਦੀਏ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ, ਮੇਰੇ ਖਾਮਦ ਨੇ ਮੈਨੂੰ ਮਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ। ਮਹਬੂਬ ਸੋਹਣਿਓ, ਉਮਰਾਂ ਵਡੇਰੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, ਬੱਚੇ ਜਵਾਨ ਹੋ ਗਏ ਨੇ, ਐਸ ਪਿਛਲੀ ਉਮਰੇ ਜਾਵਾਂ ਤੇ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਜਾਵਾਂ? ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਖੌਲਾ ਅਜੇ ਇਹਦੇ ਬਾਰੇ ਮੇਰੇ ਕੋਲ ਵਹੀ ਨਹੀਂ ਆਏ। ਸ਼ੇਖੂਪੁਰੀਓ, ਅਸਾਂ ਉਸ ਨਬੀ ਦਾ ਦਾਮਣ ਫੜਿਆ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦੀ ਵਹੀ ਦੇ ਬਗੈਰ ਬੋਲਦਾ, ਰੱਬ ਦੀ ਵਹੀ ਦੇ ਬਗੈਰ ਗੁਫ਼ਤਗੂ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਬਲਕਿ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਵਨ ਨਜਮੇ ਇਜ਼ਾ ਹਵਾ ਮਾ ਜ਼ੱਲਾ ਸਾਹਿਬੁਕੁਮ ਵਮਾ ਗਵਾ।
وما جانتے کو ان الحوا ان هو الا وحی یوحا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی مرضی نال نہیں بول دے، جدوں بول دے نے عرش والے رب دی مرضی نہ بول دے. ساڈے تے ہن ماحول ہے نا، مولوی صاحب نو مسئلہ آوندا ہوئے تے پاویں نہ آوندا ہوئے، انہیں آخیا ہن مسئلہ نہ دسیا تے لوکی آکھن گے مولوی نو پتہ ہی نہیں، اپنا تے بیڑا غرق ہوتا ہویا ہی ہویا، نال دوجیاں دا بھی کر کے چھڑنا ہے، بھئی نہیں پتا مسئلے دا تے نہ دسو. اور ساری کائنات دے امام نے میرے آقا فرماندے نے خولا اجے اس مسئلے چ وہی آئی، اجے قرآن نہیں آیا وہی نہیں آئی. محبوب سونیو جے تسیں نہیں دسنا تہاڈے کو پتا نہیں لگنا، تے اللہ دے پیارے نبی جی کتھوں جا کے پوچھاں؟ عرش حوریو میں اس طرح کہاں گا، بی بی خولہ نے جدو محسوس کیتا نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس مسئلے دے اندر خاموش نے، انہیں اپنی اپلیکیشن ہائی کورٹ چو چک کے تے سپریم کورٹ وچ رٹ کر دیتی ہے. ہائی کورٹ چو چک کے سپریم کورٹ چ رٹ کر دیتی ہے. کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے، آسمان تو اللہ دا پیغام آیا، قد سمع اللہ قول اللتی، قد سمع اللہ قول اللتی تو جا دلو کا فی زوجہا و تشتکی الاللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. پیغمبر قد سمع اللہ، اللہ ذوالجلال نے سن لیا ہے اس بی بی دی گل نو جڑی اپنے خامن دے مسئلے اندر آ کے تواڈے کو جھگڑا کر دی سی پئی. میں قربان جاواں عرش والے نے سن کے مسئلے دا حل فرما دیتا ہے. اور واقعتاں گل تے انجی ہے نا، بی بی خولہ جدوں لاچار ہوئی، بی بی خولہ جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دخیار ہوئی قولا الہ. پڑھ لو لا الہ، پڑھو گے تو تہاڈی جان چھٹنی ہے، نہیں تے پھر لا الہ تے ہی رکھاں. ہاں تہاڈے ساریاں نے اسے دا جینو بول دا. بی بی خولہ جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دخیار ہوئی قولا الہ الا اللہ. اونے غم تھی حال بگاڑ دیتا، جسی نہ جبرائیل دا پھاڑ دیتا، ماری ہاف لکنو پار کیتا قولا الہ الا اللہ. اور ہونے دا حل آ گیا، رب کلی وئی تے شاد کیتی. اللہ دی قسم اجڑے گھر وساندا ہے تے اللہ دا قرآن وساندا ہے. او ساڈے ارگے مولوی دے بس پہندے اللہ اللہ عجیب ساڈے مسائل نے. اور میں اللہ دے فضل و رحمت دے نال پوری دیانت داری نال اس بات دا اعلان کرنا چاہنا، اے لوگو اجڑے گھر وساندا تے رب دا قرآن وساندا، آمینہ دے لال دی سنت تے حدیث وساندی ہے، اور اس کہہ گزرے دور دے اندر اجڑے گھر وساندا کتاب و سنت دی روشنی اندر اہل حدیث وساندا.
رب کلی وی تے شاد کیتی شودی اجڑی پھر آباد کیتی تے بے مددی دی امداد کیتی کولا الہ الا اللہ اللہ ذوالجلال ولی کرام دی ذات ایسی ہے جو مشکل خوشائے حاجت روائے اور رب العالمین دی ذات پالن ہار جڑا اپنے بندیاں دے قدم قدم تے خیال رکھن والا اور قدم قدم تے اپنے بندیاں دی ہر ضرورت نو پوری کرن والا اللہ اپنی ذات تے سانو بھروسہ کرن دی توفیق نصیب فرما اور کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک